بانل دشتیاری پربند شما اشکت انت، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ منی نزاں مئے توار دور در نہ شتا، آئی سبب بجلیانی ہما چم بندوکائی بوتا یا مزنیں شنگکاری ءَ ہم بجلی نہ بوتا، بلے انو ما اطلاع مطابق مئے آواز دور در روگا انت و شما مئے آواز ءَ مئے توار ءَ دلگوش ئے۔ چونکہ پہ گپ جنگا ات مرچی میان استمانی تکا کچھوہ ءِ ارزشت و آئیگی حفاظت و میار جلی ءِ میان استمانی روچ دارگ بوگا انت۔ و کچھوہ زمین ءِ سرا کوہن و قدیم تریں، دل پہ لاپ روکیں یا پہ چی گوشنتے؟ دل پہ لاپ روکیں۔ دل پہ لاپ ءَ گوشاں، من زاناں رینگنے والا۔ اچھا، دل پہ لاپ روکیں ہما حیواناں چی یکے۔ و اے زمین ءِ سرا مروچی ءَ چہ لاپکش، لاپکش چی گوشاں نا؟ لاپکش، لاپکش کنوکیں ہما جناوراں چی یکے کہ اے زمین ءِ سرا مروچی ءَ چہ کساس 21 کروڑ سال پیسر ودی بوتگ۔ و ایشی ءِ عمر ءِ حد چہ ایندگہ حیواناں چہ گیشتر بیتیں۔ یک کچھوے ءِ عمر 30 سال ءَ بگر داں 50 سال ءَ تک بیتیں و بازیں کچھوہ 100 سال ءِ عمر ءِ حد ءَ ہم سر بنتیں و دریائی کچھوہ ءِ ریکارڈ گیشتر عمری ءِ ردا 152 سال بیتیں و اے ہما حیوان انت کہ دگنیا ءِ سرجمیں بر اعظماں بیت و ابید چہ بر اعظم انٹارکٹیکا، پرچہ کہ اے اودا ہما بر اعظم ءَ کہ اودا دریا کور ءِ آپ دراہ بننتیں۔ اودا کچھوہ ہچ رنگا سروائیو کت نہ کنتیں، سگ و اوپار برداشت نہ کنتیں، سگ و اوپار کت نہ کنتیں۔ اودا آ میرتیں، پمیشکا اودا نیستیں۔ جی ہو، 238۔ بدبہتی ءَ اے وہد ءَ کچھوہانی گیشتر تہر دیم پہ ہلاسی ءَ روان انت۔ میان استمانی ادارہ ئے استیں کہ اودا کچھوہانی چار و دلگوش کنگ بیتیں، آئی ءِ نام انت IUCN۔ آئی ءِ ردا سرجمیں دگنیا ءَ کچھوہ ءِ 300 تہرانی تہا، 300 قسمانی تہا 129 تہر و بزاں نہ قسم بچتگ انت کہ آ وتی زندمان ءِ بچارینگ ءِ جہد و جپا و کوشست کنگ ءَ۔ ہمے بچتگیں تہر گیشتر کہ ترس و بیم ءَ گوں آماچ انت، گڑا آ دل پہ لپرزگ انت۔ بزاں مرچی بنگپ ءِ سرحال ءِ سرا گپ جنیں کہ اے مئے مروچیگیں بنگپ انت، اے مئے مروچیگیں سرحال انت کہ گوں دلوتاں، گوں حیواناں مہر دارگ۔ بازیں لوگے من سنگتے گشتاں کہ اوداں کچھوہ ہستا، بلے ٹیلیفون گوں ما جوڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من عبدالباقی جاپان چہ تعلیم چوک تربتا، گوں ریڈیو تربتا ہمترانوں۔ جی، منی ہیالا آ دمانا ریڈیو نہ بوتا، نوکی ہمشی اتکا نا؟ جی سر، آ ٹائم آتکا سر، بجلیانی کم یک دو منٹ سر، کم یاد پدا سر، پدا آتک بلے۔ اچھا، پدا آتک ہمائی بوتا؟ جی سر، آ وقت مراگش کہ بندات کتگا، بندات بعد سر، یک منٹے نیست سر، پدا سر بوت تو پدا ہمشی بجلی کٹ ہوتا انو، پدا سر گڑا نوں پدا بندات انت سر۔ جی ہو، نہ سک دیر انت ما گپ جنگا ایں، ما سوتے داتگا۔ جی سر، سوت بوتگا آنول دشتیاری، جی سر۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ہاں، سوت اتکگا۔ بلے، مرچی ما کچھوہانی میان استمانی و کہ آہانی ارزشت و آہانی حفاظت و آہانی میار جلی میان استمانی روچ دارگ بوگا ایں۔ او اے کچھوہ شما دیتا، اے ابید چہ کچھوہ دگہ مرگ، بٹ ہستاں، دگہ چیز ہستاں کہ آہان شما لوگاں ہستاں؟ اوشانی اے چیا چون گندے؟ چون گپ کچھوا سر، بارا من گپ جناں، من سر شتگتاں سر جیونی یا یک جیموڑی یا شتگتاں یک ٹورسٹ یا تقریباً دیر ہیں آ ٹائم با۔ جی، جی۔ سر کوہنیں ایئرپورٹ ہے، مطلب کشا یک بلائیں کرودے ہستیں۔ جی، جی۔ ہمیں کرودے مطلب کرا ہمیں ایئرپورٹ ہے، مطلب نزدیکا ہے، کوہنیں ایئرپورٹ ہے، ہما ٹائم با کہ زمانے ایئرپورٹ ہے۔ تو سر ما کہ شتگتاں ہمدا کہ من ڈنی مردم بیتے چار گونا تو وقت زمانہ سر کیمرہ زمانہ گڑا ما شتے ہمدا گونڈیں گونڈیں کچھوا ہمیں رود بنا اتکاں تو ہما وتی چکانی کرا، ماتانی کرا، پدا اتکاں دریا، پدا اتکاں اور ما بلائیں نظارہ ای دی۔ اور ایشی ءَ چہ بعد قدیر جان گوادر ءَ تقریباً یک دو سال یا سے سال ءَ ساری یک کچھوائے گرگ بوتگا۔ آئی ءِ وزن سر منا یات نہ، سکیں بلائیں وزنے ءَ گڑا استیں وجہ سائنسدانان و ہما چپاسیں مردماں، کوہنیں مردماں گوشتگا کہ اے کچھوا ءِ مطلب اشیں کہ نام و نشان اے علاقہ گار بوتا تو انوگیں دور توکا پدا اتکا گڑا اسے کچھوا سر گورنمنٹ ءِ حوالہ کنگ بوت و ہما دام آرا درگ بوت و پدا دریا ءِ توکا یلہ کنگ بوت۔ جی، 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 باز وشیں معلومداری تو۔ سر، جی سر، اے کچھوا سر سکیں شریں اسیں جانورے تو باید ما اشانی حفاظت بکنیں، بس سر باز جاگہ ہما کہ سمندرانی کرا کہ سر ہستاں، مردم ہستاں، سر رواں ستائیناں تو باز سر جناں تے سر اے وڑ باید مہ بیتیں۔ تو باید سر آنی حفاظت ما وت بکنیں، یکے اگاں سر گونڈیں چکے ہستیں اگر ڈنا سر کپی تو ہستیں آ شتو نہ کاں، باید ما بگرنیں و آپ توکا آئی را دور بدییں و ہستیں مطلب شک ما سمندر توکا یرا یلا بدی، پرچا کہ سر اے مطلب کچوا بغیر سر سمندر بوت نہ کنت سر۔ نہ، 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 ہشکیا ہم بیتیں اور تریا ہم ہستیں۔ بزاں دریائی کچوا ہم ہستیں، ہشکی۔ ہشکی سر، ہشکی من وخر نیتا، ہشکی سر من نیتا، بلے سر ما یا سمندری مطلب ہما کہ دریا ہاں کہ سر ما ہما توکا دیتا، اور جیونی سر ما دیتا، اور سر گوادر بھی دیتا۔ سر اے کسانے بوتگا، بلے گوادر یکے بیچے سر گرگ بوتگا، آ سک بلاہے یا، سک بلاہیں وزندار یا، آ ڈنی ملکا چہ کیتے، افریقہ چہ کیتے سر، ہمیں علاقہ آتکا گرگ بوتگا اور دامی توکا گرگ بوتگا، پدا سر گورنمنٹ اور پدا دامارا بیر ترچین کو تو پدا سر دریا توکا یلہ داتا۔ یلہ داتا۔ جی، لک منت وار آہگے سرپدی دیگے وتی قیمتی وہد۔ سر ٹیم تاریخ دگہ سنگتے چیزے ٹیلیفون کا سلامت۔ جی، دگہ گوشداروکے مارا فون کن، دیوانا بہر زوری، اے ہیال دارگ شر ایں۔ او باز مردماں کہ پلے پشتا پہ دومی نمبر جنن تو پدا برداشت ہم نہ کنن، گڑا شما چیا چوش کنے؟ نو ایشی مچا تو اولا ٹیلیفون کتگا تئی منی کمپنی بھی یکاں زر بینچو نہ روتیں۔ جی، السلام علیکم۔ ہیلو۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ آنڑی تو گندگ نہ بوتگے، تو جرمانہ ئے۔ نمبر جتا، نمبر نہ لگتا۔ نمبر جتا نہ لگتا، نمبر مجاں کہ بلگیتی، نمبر ملارین۔ ملارین تا۔ انو ملتگا تو چیا کٹ کو گڑا؟ دو گشتا ما ملتا۔ دو گشت، ہاں؟ جی، جی، گپ جاں، گپ جاں، بانڑی۔ وت کٹ بوتا، بلے، بلے، بلے۔ ہاں، بانڑی بگوش چے گوشگ لوٹے، چے گوشگ لوٹے دیوانے تھا؟ بدے سلام۔ وش و وشدل و وشنام باتے، سلامت باتے، آہگی گوں ہمراہداری کنگے۔ اے بانک بانڑی کہ تو دیوانا بہر زرت، ہمے دابا دگہ یک ٹیلیفونے گوما جڑتا، چارنے چی گوشگ لوٹی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جی، ایشاں ٹیلیفون ملتا آصف جان، آصف مراد۔ لک منت وار آہگی گوما ہمراہداری کنگے۔ گوشی مردم ہما انت کہ دومی ءِ ہاتر و ہیالداری ءَ بکننت۔ بے میاری، نہ گندگ یا سہی نہ بوگ ءِ عذر و حیلہ شریں ہبرے نہ انت۔ پمیشکا گوشنت کہ چے گوشاں کہ اگاں نندگ ءَ نہ گندے گڑا اوشتگ ءَ گندے۔ ہمے دابا گوشی کہ اگاں ترا واری گون بہ جنت، بزگ بہ بئے، گڑا شرتریں توجیل ہمیش انت کہ زمین ءَ کار بگر، کشت و کشار بکن، چیا کہ رزق چہ زمین ءَ کیت انت۔ و اگاں وہد ترا بجنت، گڑا بیرا چہ زمین ءَ بگر۔ بلوچاں گوشتہ، ٹیلیفون گوما جڑتہ، چارنے کہ چہ کجا چی۔ حافظ ساجد جتوئی، وش اتکے دیوانا۔ جی، جی، جی سر، وش نام باتے، جوڑ وشے؟ الحمدللہ، ما وشیں، جوڑیں، برابریں۔ حافظ جان، تئی لالک چونیں، پازل، حافظ پازل؟ شکر اللہ پاک ءِ، وشیں برابریں، ما دوئیں نشتگیں وتی لوگا یکجا۔ جی، جی۔ اور لیوار کشگا ایں۔ لیوار ءِ گرمی بوتا۔ لیوار کشگا ایں، جی۔ جی، ریڈیو توار صاف و سلہ ایں؟ ریڈیو توار سک صاف ماشاءاللہ، گڑا دیم پہ دیما نشتگیں۔ ہاں، باز وشی بی کہ میں انجینئرنگ یک بری شت۔ یک بری شتا۔ یک بری شت، بلے پدا پدا اتکا۔ یک بری شتا، گڑا ما اشتا بلکنا بار بار شتا، شما فون نیتکے تا۔ نہ، نہ، یک بلوچی گپ ءَ جناں کہ دیر آید درست آید۔ ہاں، ہاں، دیر آید، فارسی ءَ گوشاں نا، درست آید۔ دیر اتکے، دیر اتکے بلے شر اتکے، بلوچی ءَ گوشاں۔ نو، تو بگوش کہ کچوا تو دیتا، اے چنچ کجام کجام تہریگاں؟ عبدالباقی گوشی تہنا دریا کچوا بی، اشکی ءَ من دیتا۔ کچوا چونا، او دا گیشتر، گیشا گیش دریا ءِ وردے مردماں یعنی کسے ذکر کتا ایشانی میں کچوایانی۔ اور اللہ تعالیٰ یک قدرتی یک ساہدارے۔ اور چونا ما بچارے کہ کچوا چہ ابید ایندگہ انچو ساہدار ہستاں، اے درائیں کسے ساہدار کہ ہستاں، اللہ پاک ءِ وتی جند ءِ کسے ہما قدرتی ساہداراں و ایشانی لٹ و کٹ جنگ و بے گناہ ایشانی جنگ سک باز کسے منع، کسے منع انت۔ جی، جی۔ جی، جی۔ باید ہمیش انت کہ ایشانی حق و اقبالاں ایشانی مزیرنت و ایشاں مجناں۔ بگندے کچوا کسے باز کارے ہستیں تو باز مارا معلومداری کسے دیگا ہے، بلے چونا گیش ات گیش ہمے دریا ورداں چونا یعنی ذکر کتا باز کہ کرا ما اشکتا، ما ہمودا بیتگاں۔ جی، جی، ما اشکتا۔ بلے اے وڑیں چیز کہ مئے دیما نہ کپتا۔ نہ کپتا، جی۔ لک منتوار، گوں دل ءِ دیدگاں منا گند۔ اے کئی پربندیں؟ اشکنا نورکان بیزنجو توارا ایں، منا تئی چماں ما ہچی نہ، کئی پر بندے چرانی۔ ہاں، بگوشی بارے کمکے، منا تئی چماں ما ہچی نہ، گوں دل ءِ دیدگاں منا گند۔ گڑا گوں تو گوں دل ءِ دیدگاں کچواہ بگند، کہ کچواہ تو بگندے، گوں دل ءِ دیدگاں گڑا کجام تہر بی یا چون بی، چیچکینی بی؟ انچکینی بی۔ اے چو گوشنت کہ ہما کون مردمانی دل پلاپ روت لاپ لیٹی ہوا۔ جی ہاں، ایشی چی گوشاں لاپ لیٹی؟ لاپ کش؟ لاپ کش گوشنت، لہتے مردم لاپ لیٹی گوشنت۔ ہما گونڈو لاپ لیٹ وہ دگرے نا، لاپ لیٹ دگرے۔ لاپ لیٹ وہ یک پروگرامے باہر ہیں راشد صاحب ہے۔ آؤ لاپ لیٹ پروگرام جو نا باہر ہی، یکی ہمیں من کے ما ادا ٹرمالوجی یوز کتا، ما ادا ٹرمالوجی کارمرز کتا کہ دل پہ لاپ روکیں جاندار یا حیوان۔ ہاں۔ جی۔ ہاں۔ جی، ہاں۔ دل پہ لاپ۔ لاپ کش، لاپ کش۔ لاپ کش۔ جی ہاں، بارے بگوشے گوں دل ءِ دیدگاں منا گند۔ ہاں، تو مطلب یاد نہیں بس کنگ واسطہ درائیں گوشداروکانی ناما ندریں۔ جی، جی۔ ناما ندریں۔ جی۔ اور کسیں شاپید مترا وشیں حالی ہم دینا۔ جی، جی، وشیں حالا بدے۔ ہچ صبر مکن۔ آ چی وڑا کہ بلوچی زبان ءِ ورنا شاعر واجہ اسحاق اسددار ءَ یک روچے برتگ ءَ کسے ناصر آباد ءَ۔ سے ہمودا ما شتیں و آئی ءِ جوان بندے من رکھ کت و انشاءاللہ تعالی 1 تاریخ ءَ آئی ءِ پربند کسیں کیت و منی آواز ءَ۔ کئے پربندے؟ اے ورنا شاعر اسحاق اسد ءِ پربندے ما، من ریکارڈ کتا، ما جتا ما۔ گڑا ہمیشہ بگوش، ہمیشہ بگوش، ہمیشہ بگوش۔ ایشی ءَ من گوشاں، آئیگاہیں نوکی 1 تاریخ کیت۔ تو بلائیں کنجوسی بہ بے۔ خیر، مسئلہ نہ، مسئلہ نہ۔ تو ہمیشہ دل ءِ دیدگاں بگوش۔ او منا تئی چماں ما ہچی نیاں، او منا تئی چماں ما ہچی نیاں، گوں دل ءِ دیدگاں منا گند، ہئے گوں دل ءِ دیدگاں منا گند۔ اڑے منا تئی چماں ما ہچی نیاں، او منا تئی چماں ما ہچی نیاں، گوں دل ءِ دیدگاں منا گند۔ منا تئی چماں ما ہچی نیاں۔ یقیناً دلا ہم دیدگ پر بیتیں و گوں دل ءِ دیدگاں ہم مردم چارگ بیتیں، گوں دل ءِ دیدگاں مردم مارگ بیتیں، گوں دل ءِ دیدگاں مردم محسوس کنگ بیتیں۔ ما وتی گلیں گوشداروکاں گوشیں کہ نوں وہد بوتہ ہلاس، اے وہد کہ استیں کلوہانی وہدیں و یک ٹیلیفونے اتکہ، ایشی ءَ را ما ہوار گیجگ ءِ جہدا کنیں۔ بس تئی 30 سیکنڈ تئی کرا، وتی 30 سیکنڈ اسٹارٹ انت نوں۔ جی، آواز آئے گا سر؟ جی، جی، آواز۔ اوہے۔ آواز پیداکیں، 30 سیکنڈ ءَ جلدی بگوش۔ وہد نہیں۔ کچو ءِ بارہ گپ ات، کچو ہستیں کہ مئے کرا چوناہا ما گوشتا شما ہمے ناکو ساچار گوشے، شما کچو دگری ءَ گوشے، گڑا مئے کرا نیست۔ اناں گندے پوست ڈڈیں توکا روتیں چیر بی سرگ و پادگ توکا کاں۔ ہاں، باز پادگ پر سر، پادگ باز ہاں۔ پادگ باز ہاں، من نزاناں چار ہو یعنی دو پاد دو دست ہو۔ ہاں، چار پادگ انت، دہ پادگ تسکینے پر انت، سر مئے کرا ہستیں، آپانی توکا گونڈکے، مئے کرا گونڈکے نمبر ہستیں۔ ہستیں، ہاں، آپے توکا بھی روتے ہیں، آپا بیتے۔ جی، جی۔ سلامت بات۔ وش، وش دل بات۔ لک منت، لک منت، لک منت وار، لک منت وار، آہگے گوں ہمراہداری کنگے۔ ذکر روچے گلو گلک شانی، بانک بانی ہے۔ گوشی کہ منی میسج، پدا اے وہدی کہ مارا گوشتی کہ گڑا آئی میسج نیتکا، پدا گوشی من راہ داتا، بلے تا مرچی تک انگت میسج گاریں۔ بانک بانی اگن تو منا گوش دارے، گڑا تئی میسج منا سر نہ بوتا، تئی کرا چے مسئلہ بوت کت کنتے، کہ تو دگہ نیمگے دیم داتا، تو دگہ برے۔ ہاں، سمیرہ کلانچی گوشیں کہ منی ہمراہ منی کسانکیں براتک سمیر جان۔ سلام منی پلیں برات قدیر، چون ئے تو؟ مدام شات و شات باتے، پروگرام ترا دوست بوگ ءَ انت، تو سک نبشتہ کتگ کہ سک باز من دوست بوگ ءَ انت۔ جواب چی ہیں؟ جواب ہیں؟ اچھا، لاجواب ہیں، لاجواب ہیں۔ اور تو سلام دیگ لوٹگ ءَ ئے وتی دزگوہاراں اور سمیہ پلا اور دگہ کئے وتی دوستیں گلیں گوشداروکانا۔ جی، تئی سلام شتو سر بوتاں۔ بسول سن ٹور ماڑا ہچی جاوید جان الہی سلام دیگ انت۔ وعلیکم السلام دیوان دوستدارا گوشدارگے۔ گوں ساڑائی لبزاں آہگے گوں مئے گوما ہم گرنچ بوگے۔ گوں دل ءِ جہلانکیں منتواراں۔ سے انچیں کار است کہ اللہ پاک ءَ دوست بنتیں۔ بزاں جوانی ءَ عبادت کنگ، سردی ءِ وہد ءَ دزنماز گرگ، گرمی ءِ وہد ءَ روچگ دارگ۔ جی اللہ تعالی دوست با، باز جوانیں سرپدی دات تو مارا حدیث اتاں۔ و ندا ناز دیوان ءَ دوست دارگ ءَ چہ کلانچ ءَ چہ دیوان ءَ دوست دارگ ءَ گوش دارگ ءَ لک منت وار۔ ہمے دابا جی بانی السلام علیکم گوشگ ءَ، بانک بانی ہم میسج اتکا۔ و دگہ یک میسج یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، مہرین واحد، بہترین واحد، یقین واحد، زندگ بات ئے تو گوں وتی شرکیں آواز، ترا منی آواز دوست بی، لک منت وار۔ نو، آہگی گوں ہمراہداری کنگ ءَ جوڑگ ءَ دیوان ءَ تہا۔ صدف دیوان ءِ واسطہ میسج را داتا کہ نا، من صدف بلوچ گوشگ ءَ، من گوش دارگاں شمارا، لک منت وار صدف بلوچ۔ بانک بانی the message مرچی شی من آتکا سر بوتا۔ تو گوشے کہ من بانی، السلام علیکم پلیں استاد مہروانیں برات قدیر واحد۔ مدام وشیانی منگیراں باتے۔ نوں سرحال ءِ وہد ہلاس انت، 3 بج ءُ 42 منٹ ءَ تئی توار منارا سر بوتگ۔ اے منی زیکیں میسج انت کہ ترا سر نہ بوتگ۔ جی ہو، زی من سر نہ بوتگ، مرچی من سر بوتگ کہ دیم دیگا ہاں۔ استاد ءِ قدر ءُ قیمت سک باز انت، منی کرا چوشیں لبز نیست کہ پہ استاد ءِ واسطہ درانگازش بکناں۔ وہد بوتگ ہلاس۔ گوں بانک بانی ءَ، دلوش وفا افتاری اورماڑا چہ مارا یات کنگ ءَ، عبدالغفور کولواہ چہ مارا یات کنگ ءَ۔ شما کلانی گوں دل ءِ جہلانکاں منت واراں، دگہ میسج نیتکا۔ ہر کس اگاں دیم داتگ گڑا منا سر نہ۔ اللہ ءِ گنج رحمتانی ساہگا باتے۔